Connected. Channel switched. هم اتوقع پشتی را گوش پشتی خواه میرم اوه یک نول فرسارش که دیگه نول کردیم پنج و سه شید
شو کار ده که ایک من Hey, wake up. نه با امتحان شد برو اومده سبره باید 214,000 زميس نولي سايكي ادرو ده وقتي ما درويك نايسا اكيك مات نو ما ده بیا باز بگن ششمون سیر رو که دوزیم ادروی ادروی چورت های هسته هریا بازی دو ها؟ یا قصدی ریگ نمیشه از بوده یا نه استریم سردگی نمیشه آبایی نمیشه این تکنیکه olsun. 188 188 حتمیش کشو هم ستاد جاهای رفتن باشیم Evet.
User disconnected from your channel. Minä taula sä mikä tän ei. افضلش ماکسیمال داشتن بسیم توی پارس جنگیش که نمیمونه مثلا میخوای باشه که دیگه داشتیم دو برشید این مسکه باشن هزار دیستم ها باید قطعه هم سه هزار رو میریزم اینم 3000 5 şoka işte. İyi şans tepen yok da işte de kadın aklıma kayme burayın.
من این مسرکه خریدم. شاید دلیل میگه نه نمیخرم دا پریمیوم ندارم میگه. تکنیکه ساز بدهیو کم تا توی پستا میره تیرش کم های. چند تا تیدوره تکنیکتان آبشوزی همی سدش هست؟ چند تا تیری دوره سناریت چند تا؟ اینه میام چیل تا سناریت نه پشکه شما اومدم اون دقیقا یعنی نه گره میرن نه گره رفتنی میمونم.
نمیدونم پس چی جمع کنه این خیلی تاجیکستان 10 میلیون اهالی داره 1 میلیون پس بیشی کنم بودش 1 میلیون توش پس چه اصلا نمیکنه کم ترکه مدام خونم پس چیکار کنیم Хочешь, он по базе. Есть пробитие. Движение невозможно. Гусеница разорвана. Можно ехать. Kazanmış mı? Ne mi yapmışsın da baza şunu. Karacun Ahmet Karagay'dı. Karacun İsaf tabi ne kadar vurulmadı Yok ne zannediyor ki? İsaf da hiç kanmayacağına. Paese per la cagata ma mi sa. Nagra, будем отдавать сей. Подтверждаю пробитие. Леон то рекруда сюда еще экономик. Парем, так как деньги, да, мы мучи, сейчас ну бахазу промадися. Он наш аварай AMX мы бит, AMX дاریم چوکادش یعنی Ходовая в порядке. Можно ехать. هیچ کنست. Пробития не наблюдаю. Машина уничтожена. Дальше بشینیم با اینا رو تماشا کرسان برو اومدم. اون تشدید کرده سوچنگی تماشا کنیم ببین. تشدید کنیم چی تشدید؟ انگر تشدید کنیم. یک منید بایی نکنید. ما چه کنیم؟ همین کسی دو روزه دارد که دیسته همین کی باشه؟ کی باشه یه 5 کشد کده؟ رفتیم کنه بکنه ماشین دو روزه را گویم کسی از اگه پرامو یه 5 کشد کده ای روز طولونی سه تمالی خدا باید دادیم ما چه براشکا تیگر بازی کردیم تیگر 5 چیز پرابی نکرده گه ای بارابانه 5 چیز پرابی نکرده سه اتمیتکا گویا زدیم فهمیدین 279 ملیخا چفته این گرفتیان زدیم شونه داخل میزدور و این سه دالبه والده سه تملیخا گرفتیان که رش کرده استیان دا یا با رش کردن بودن که 52 اونا پازیسی هم مونده بودم سویت کردن شایو پازیسی شونا علیش کردم تکتیکا شونا با همین های 52 شد باید دادیم کردش ملیخ 1200 جان داره یک به یک موندگی یه
یه تیر میزنن و این میموراده حتی های تانکوات کده 6 داره ها؟ یاگا چی گرفتن یا نه؟ ای بوزی پاگه همش داگر میگذاشتی استراوی استه بینم هم جای نمیم برو یا Corazzato nemico danneggiato. هیچ نمیبینیم دیگه اون ازن نیم Non l'abbiamo bucato. Я знаю, что это снаряд, правильно. همش من لیه برده بازم اونه ایره نمه نگلا درمان زدشتی هم Ne znam je samo jolan. لانکا میکنم برو با شما شروع شما رئیس ده Siamo fermi. L'abbiamo preso. Stop. Cingolo sistemato. Muoversi. Siamo immobilizzati. Colpito. Cingolo colpito. Ne, نمیر داری نه؟ Cingolo nema riparato. moda. اونه بیزه او رگون بی اخلا چیه؟ خود دیگه بازا درده مونده من زدنی Corazzato nemico distrutto. Bel colpo. Pronti al fuoco. Abbiamo perso un cingolo. Siamo fermi. L'abbiamo preso. Cambio obiettivo. Cingolo colpito. Bersaglio acquisito. Cambio obiettivo. Abbiamo un cingolo danneggiato. Veicolo nemico distrutto. Lanka karda. ای دفعه اونو بازم اون درمان زدشتی هم بوزی اوتیو سابینن ملخ هم امرون نگرفته ایسحف امرون نگرفته ایسحف امرون نگرفته فوچ امرون نگرفته da lì, хорошо. فوچ پنج تیر زده اگه صداش 48 بود یکیش سکرتیه Inizia a ripiegare. اگه ایگان ستاتیستیکش 48 نیکش سکرتیکه دیگه بود یه تیری اون ها؟ A gdje obame da li skrytjači laži? نه او باید اوتیوستا میگم خوش منصده 48 رون نگریزه بود یکیش سکرتیه یه ایسافتی دیگه نه دیون بایش بده بچونه ایسافت یک دهش بده نول رون گرفته پیش ای 15 رون Desnaria, doći pehali gdje se kasno, Abbiamo perso un No. cingolo. Siamo fermi. Siamo immobilizzati. Il serbatoio è stato colpito. Abbiamo riparato il cingolo. Siamo immobilizzati. Cingolo sistemato. این Muoversi. کسی من تدار کسی کدام تو چیکه برش یکیش تو
زده باید بده نیکش تربوز لیفه یه همی اگه شخصه خودم هایی تمام شد بازی Помоги мне! بازی چیشه سعی؟ داشتی نمی بوده سعی بازی چیش دار؟
این بودیم که بوزیا Захватчика kuştumunayken böyle değil. زخمت کردم چیله 7% فرصت شایبه چی و انتظار شویم По машинам! за секунду до автопит мунда بود چه چیکار کردم یا یک گلا آمادگی ایجاد شویم Пробития не наблюдаю. Блядь, что за бред, а? Броня не пробита. میناتاور مونده یه قفا فرا کرد شد سه کسا که این خوش حقیقتی بود این میناتاور تو ریسارش اگه вообще пробить نمیشه واقعا Мехвод ранен. Блядь, Подтверждаю bir kere пробитие. geldi bu mezara. Есть пробитие. Power, power. Орудие повреждено. Стрелять сложнее. Попадание. Ne power? Машина уничтожена. Бача. مونده سه دونه دیولی کارته میده چهار تا Hangi de sudaj, laneti? من یا سپیکان فوتبال کردیش طرف ها بایدیم همین طرف
mettono una chiusa anche base, non so da... Silişki sama uverini. Numur bu da ya bu da. Единица сбита. Движение невозможно. Единица восстановлена. Hemen burayım. Ай, ланка карангу рафте. Глед, дай бачите морам слишком. Не да, ценит караш. Boham Aga. Buona catego. Ne piensate? Da, zor bir 10 gün باید برای اتکش نفرویم. Ne gireyim, dasti, dostavano, sam. ده 1000 میگم Muoviamoci. 40 زنم بسه. دیگه سخت اینجا نمی بیافرم میدن من یکی یه بینه تیوی نمیرسه È rimbalzato. È rimbalzato. Giuro? Li abbiamo appena graffiati. Rimbalzo. Era vita gesso da Cannone danneggiato. La precisione di tiro è ridotta. Servente colpito.
کردن میخندین چی میخندین؟ بوجه کازش میرسی یه همون رو پنج در بودی زور رفتش تا بود لطفا یا همه رو دارم همه رو دانه این رو دمی صاف به اخلا بازی میکنه خوبی یعنی پراژین یا دا پراژین اومده است نمارم خویلو بود نگم با 3000 اورو داد باید زیشه باید صدف چون از دور زدن در دهها باید شروع زندگی تبلیده باید سپورت نکنی باید سپورت Поехали! 5000 من باید دیگه این سرزدیگو عراقی هیچ خدیر از پردیلت میشوان اونم اون رو پیش امریکس هم گرفتن پیش من هم گرفتن اون رو پیش ما گرفت ده ارتا این لیون هم دیگه دو رفت نمیده این Есть пробитие! نه لیون نزدتش چریز کتاک زد اسپید نکد ببینه کجا داده اسپید کدگه Подтверждаю пробитие! Пробитие! گویش گذشتشتی این عبی این قدر انوایه میگی مستقیم نداره Отменяем цель! بیا که یک مد برو امیر رو ما بیا من هم اکنو که بوزی میخواه بگوی ایلو بای طرف زده ایشان رفت میگیم ما سرز دیگه نداریم یکم Птица едва держится! Машина уничтожена! الو سروکی 5 میگیره امکانه بینیم اوه همون قبوزی کردم اتون یا نه کدام رگیون هست سروی 5 کی همیش رنگ همی پینگش رنگ همه خودوشه ها ها؟ رنگ همه خودوشه
شما باید زمینتا رو قطعی 88 رو گرفتین کو من نبودیدم. زن 5000 6000 با پابیدنش شما نداده بودیم 5000 karta mı ejder düştü. Yine hayret artan işte. نمه فرا ده تکنیکه زیوتی نفهمیده نیات نکوی کامی دو تکنیکه تا سفر نیکه میدانه کم توی وینی میکنه بود ده تیاری تو بوزی نمیکنه آتا Lutera kada se vidi turboja, ona ta ova kada turbo. Şavuz ne mi geçti? Girişlerine peşimize yapamam bir şey misin burada?
البته همین تا زده و ما شما که منطقه زده Li abbiamo danneggiati. خیلی میسیک دادم که چند خواهران گرفتین؟ 6 تا سه دفعه یک تا تو بس این تیش سیده است فران زدن چی بیشش زدن شش تا گفتین؟ دو تقسیم شد. 6 تقسیم 2. شما вообще آوازی من بفهمید من این استریم که من تماشا کردم آوازی خیلی من نمیفهمم پس تیبت ده چرا رنگی بانگی یوگا میزنم نه من همون پیش هم یوگا میزنم به خونه دارم میگم بسیار میگویم گفتم این قضیه ها نزن نگویم که در خونه سر میکنن اگر فهم هم بیم تنکه بوشیده میگه دایم ببینیم بیام بیده داریم شکنش دادی دستی روز سه کسی این کدوم هسته
فقط روی این خیلی از زن نهید بسیاری من اسم ایلان سوپرکون نمیدونی سوپرکون Гусеница едва держится. Пробитие. Движение невозможно. Гусеница сбита. Брось. Гусеница восстановлена. Снова на ходу. ها؟ نه وحشت رو در پلیسی دینی خطی کیم جو میره نخواهم خیلی کارتای سوس پاک بگیم برای نخی بروین آه دیگه چو دلت بودیم 277 قطعی 8 بود دگیم دو بود فهمیده بیا خفایی نکنیم قطعی رفتیم اکا Diamoci da fare. Este بیاگم قد کی گاو داشته باشه نمیخونه 98 فایز نمخ زور به این
ساعت ملکه داره چی؟ کی؟ هیچ که نمیزنه شونم Li abbiamo danneggiati. اینجا لیون کیه؟ بری زنه این کن یکون چرا؟ خانه را چپک بزنم Centrato. لله را زد یه پیروز دهیم من میتونم 17% پیروز شیرت بگنه بره از سوال فکر زیاد سر کرد ما بعد من دیر سسی من میگم تو سوال میشه زیاد سر کرد دارم تیوی بشون Pronti a fuoco. Cerchiamo un شماره raggio تلی d'effetto. چند Al خواهی corpo. تلی نبخواهی بینه اکران های پشتی تو کورن و خیلی کورن افتی الفه چه جای نواده ها Siamo immobilizzati. Abbiamo riparato il cingolo. Ah. Possiamo andare. حتی چیا؟ L'abbiamo preso. بیا کتا قفا بیوزم چه اتیر؟ زنه شد Centrato. نمیبینیم شو Corazzato nemico distrutto. نزد ای بخی نمی قرصه این تیرم دادم این زد 100 متره Bel colpo. سکیل داده چه کسا موندگیه Abbiamo un cingolo danneggiato. فیلوس یک پلته یک پلته وقتی نیکی باید تیفشو نبیا کرد مجاهدین ولی سنگ داره ایشان Li abbiamo appena catturati. رابید کرد ای من نرسیم شد o چوگا داشته؟ شما شما دیده که ایسا شما تلای کوی زایی که داشته
سورس پیدا کردم میزدم شد به اخلا توبه تو. نه یه بیر سورس پیدا کردم رفتیم من افیر دادمش کردم و من مینتا رو بزشتن که پشای ای دست خطی بدم و زدیم شونم شما سیدین ایکس خطی میزنه چند قد زنم من ایکس 25 خطی میزنم دور دا بوشا زرین پاستی بعد دکه دیگه این خاکش میده و زده سینه هم بابا خیلی اون با وقت دا یک لحظه ما پیش میخی نمیکردم و بعد 25 اگرینی بعد میدیدم بسی اگر میدونم اینی 8 باشم که دیلوم تنگ میشه با اوه من دارم همون خیمه توانه که دور دا باشه راسته نیو که دا تیل میکنم ده منطوری ما لخ بوده minus jak wyjść. نه فورم جو اومدم یه تارته میشنم کام بودم بابا خزدهش خوبه اکی میزنه خلاص میشی چی میکنه؟ مود استونوفکا میکنه مودی که تیوی آرته نشون میکنه میشه دگیشه ایش نشته ای مودا مودا دا یا؟ اوه ایش نشته مودا دا ای بچوره نه دو بار پاسته کرده شد
از 2 minut دقیقه بوده 2 minut دقیقه با بله لیاپارد زدن لیاپارد 1000 جونش پرید رفت لیاپارد خود ها؟ لیاپارد خود مونه تیلا کردم رفت در پای زمین زد 1000 جونش پرید رفت دشمن مینیس کرد یا نه؟ نه من نیم بابا گینه ازنه بوم L'abbiamo preso! ها؟ I carri in tua tecnica of come minatao? میشه شکلی سه امور افراد بگوین اگه نیسته اینه دا پشتم زنه سیدش چنی اکرانی با فکر مایی تکنیکه بابا خواه Abbiamo perso un cingolo! Siamo fermi! Cingolo a posto! Abbiamo riparato بابا il خواه cingolo! میدم Possiamo andare! Ora 68 را نگو بابا خواه امیلی و فاردانه پیش هایک بابا خیلی افارده میزنم پیش هایک centrato! ای حالی نه در گره اینو در تو شما Sayara ona kumsha şekilde başladı. رفتی ها؟ شما کلانکه قطعی بازی میکنی؟ شما اوی میناتارتون غلطید میگه هم کلانکه قطعی غلط دیگه Ana onu çıkardı. Aslında ki tamam. Telefonu da خفته بینانه یارمان به علیم یه بیر نبوده که علیم Diamoci da fare!
mu vai zaboraviti halaka jara svet mikne. To jesam jara. Ne, jak gala PT dar kur نیست. Ja nebinam. Здорово, میگن تمام ها؟ اینه PT دیگه یا بی رسالو بچتی ارتم از دست PT و سوبسته یا بینم گاس مونده ما از دست اینیش هستش همش عادی تبعی 115 بیش کنه میدی دیان کن عدوش اما تمام شدی چی بود؟ میخوام اکنه موتوه دایی جان Li abbiamo danneggiati. Preso. بازی من سومر نیسا کنم های مدونی چند قش دگه 6000 چند قش دگه اوژه قریب 8500 شد استنک بود 7500 سومر نیشون بود کمپیاتر نه چی خدی یه ارتای باید بینم خصوصا دیگه دارم منطقه رای خفه شما دگه اوکی یا ارتای مویا وای زده یا زد بعد تو خورده من دیگه گذاره شد خدا هم خواهی احمدی موسیقی میگه نه خود کارتا ده همه خواهی احمدی که نوخی یه استریوی ارتا دو دسته اوزی میزنه شد زاد اینی میزنه شد ای پرش روی ای همون طرف رو یکاشی شد زنه Preso. یه منطور این دو تپتی اخماق کدشته و این بچه تیخدون پوچ خدون عگوشید که دیوای نمیزنه این مارتیکور دیونه نزد اگه
تو نبینه نه؟ چه؟ کدام STB؟ تو اس لیاپارد تکه بلوگا بوده. قدمشین نبیا کفتم نگی. چومک نبا نو ستک تلبین هر دو بوید آرتا نرمال سلام روی میکنم کدامش تر قامته هم نگم روی میکنم آرتا و دو را جوشو نگم آنه ها؟ کجا را آموزیدن؟ و یکی اکو اکا اکمال ویدیو داوود ایرس چی میگه تو زور بازی میکنی یک شوتنیک میگه سوال فهمیده Realteve Granada mı? Ya bina. لیون غرب اومد استه من از سویت که دست چپ اومد دستی راست اومد اگه وقت دورت شده من جور درخت را شکست شده نگاه دور بازی کنیم شده من ایستاده باشه سر تست تیر شده مکنی ببینم زاد ای نمونجا داریم تیر قطرش هم میزنه اوجه فهمید که ما تراسری دارم در اینجا نمیستم بایم به هر خونه سنجاشون عالیش ولته و در جای هست که ما فقط سوید قبیلگیه ازن اینی یه سینی ازن هر تش دام کنجه هر تشون استالیوت راه بس سوید میکنید این هم انتیکور در اینجا بده استالیوت سوید میکنه تا اونجا میبینید من انتیکور انجا دارم نه اینه یا آرتا را زدیم یا آرتا را پایین زدیم انتیکور
ما همین قضایی ما هولی هم باید دیسیم Snarare tack. لیون ده اونجا با تیوی ما رسیده بشه اوه ما تاریکو گروه اومدم Oh, dromar shall Leon da Tiriva. نه ده تیر گروه اومده Ana اگه Jedi Nasha. اینجا تیکت نیفت Ana Jedi. اما میدم پشت سنگه Na прямо и дромаш. اینه این پاره نیو Is half direction. Yes. کوشین Svedar. Minotaurą. من همونجا داری سیمه Close. میناتاور بزنه Is half. میناتاور لیون لیون هم پشتی سنگه برای خرید موجود 160 میلیارد پشتی سنگ کنیم دروغن رو زدن ده تست تیر بزنید نه؟ گریخته یا گریخته یا یک بلوتر دیشیده اگه
بخشیش لیونی گرابگه ده تیر زده ابدامنه 170 چند شما چند زده اینشا؟ نکه ایکمن؟ از چند قدر اومده پولی لیوندا 485 سوزه رفته ها؟ چیکار تفرتوف؟ سطر بایزه میام دستی راست میرم Artay nam kunj rafte iste, namus rafte iste. ودیان تیارو Ne amont. دارا زمان Ne Leonullo, Lilonin. Bata go katim ku joma digu. Ilio me abrona se ish kanigo na mekina.
دست بچه جای زور آمادگی چی آمادی نمیدونم که یا бей, дура, это для он ищет он на его вара. Ё, смотри сюда. Лаура نزن. Грилла نمیبینی؟ کسوی. بلین زمین. در. تارتا داریم. بعد شما سو بخترده. سو بری خیلی آرتا گفتم کو. لیاپارد داری کشید میگه. نفوریدم. پنجابی رفت با سرش مویا بابا خمونگاره نیگوزی کده Leopard ai paraședăm pe Padlania guf. Moz buzia boy میتیم از اخواد نکنم. boy میتی. نه سوپر کمز منو برام بزنم. ما aspetta di sfida di sé. Dettaglione durante. Track fixed. Let's move. Leona bir mezana svet نمیشه بچه خیلی اپارت مو سvet نمیشه فرو این قهوه پول نی؟ اینا پیلوسی شیریم 1000 بریدش تا بودیم از قفا و برین لیونی باید نزنی تیپه نگاه داره لیون شما نگاه نداره که تیپه نگاه داره لیو های قفا مالاتسا بیا قفا فروی نگه لیاپارد نگاه کنی چورت از سیمون آوازی وای میزنم
رفتی بوزی ابی برو آمده تیوی پی نمیتونه زده در پیش شای Танк уничтожен. Его пересадка совершенно невозможно. او با جای زحمت کنه دیدی سگی همه کور برو نیتوی این فرا اومدن کدی تیتیو باشنه شده جمع شدیستیم چی باز اخوال نرفتی؟ اگه من 20 جان داشتم من کجا زحمت کنم نکنم نیزه اخوال بکر یادش فایرود بکر لیاپرد ابی چار فیز پابیده دولا رفتیم Merda, tá chambão aqui no jogo. Ой, да, навіщо кума, світ вікнув, так. گفتم باید که احساس کنم گفتم اون نه یا آوراز خطا میزنم باید دادم راجع تو بلوکه ویران کرد ساز میکنم گفتم که خیلی گفتم یک کتاب نزنم و گذاشتم ده و 800 کافی Il est foutu. Passez au suivant.
Kafa karakter. Aha, konuş Sofya şu an. Che sono? Kanal Burayı. خیلی تنگ گیریم که بازیمون صادر آمد زنده مونه نه اون کسی گفت خیلی دیگه نمیده زود ها؟ چهارخر نمیده زود چورخر که؟ چور نه من با؟ وای قدی توربو سلیف قدی زود زدی سیان دکست من روی کدام کنم نمیدونم روی دکست زود زدی سیان چیکار میکنی کنه یاد نخل کنی این قفا میام بد نبد ما یکون بار کارچی ریسکات میکنم دست چپ میرم اینه اینجا میری سوید کنی خیلی دقت کنم یکشم Пора показать, кто здесь главный. ما کدوم برا نیکم من دیدیش ما ریسکات ایش کنم ایتون که میزن
سویت کردگی یا بابا خواهی که برای کارتره Projet para name, projet name, que é projet também. Baba, hadi istiyormuş kanka işte صدا خدا و اومده سر یا یه پرابید نکده بارش Sabah karabik juda bajoshta. Yoppa. Skytten är träffad. Ta över kanonen. نگیبت کنده توربو قتلشنی بودم میشدم بو یک مدار جانش پرید بیشوره من به توربو مگزش میمورده گفش کرد یا بینم بودن نبی Uzgarangi roz bebin. دستشویی؟ Dastama shumak navroz bebin. Där gick bandet. Vi står stilla. Vi har lagat bandet. Kör nu. I'm changing who I am. I'm making a new plan, rearranging my life, and I won't look back ever again. Yeah, and you ain't see me activated. You better hope that you never see me agitated. I think about my actions, plan them out, evaluated. That's how I end up on the top, man. I'm calculated. My mind's a weapon, my body is the engine. I'm never second guessing. I just do what I was destined, cause I feel I got the blessing. Persistence and obsession, that's how you keep progressing. I already learned that lesson, yeah. I'm changing who I am. I'm making a new plan, rearranging my life, and I won't look back ever again. You can't stop what's moving. You can't stop what's moving. I'm changing my life, and I won't look back ever again. No fear, see clear, you deserve to be great. I know it feels like things get in your way. Push through those walls and the others will fall. Sit up, stand tall, you can get through it all. I need some energy, anxiety's no friend of me. I have a short memory, I don't really remember things. That's how I move on, that's how I stay strong. A new day's on, I'll keep moving right along.
life, and I won't look back ever again. Baba xaman ayak tip gerek kırsan. وای برم زاد Ye beram aşağı gerek. برم هم جای شما در پیش هایک نه چی میگین؟ کجورا؟ پویام میرم پویام وی ندارم میتونم دیگه جمع شده برم جسویت بکنم 91 نیم خیسته بوده بابا خیلی هم بزنم زن اینه گریلا نه گریلا سیگار هیچ کنه زدم شد نه 6 ساعت اینه یکی نیم از اون زدم Çat xali aval. Ne zannı şey oradan? Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 yeah, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave. To the system, I don't wanna be a slave. I've been doing shit my way, or the highway. And in the driveway is a nice range. Cause I grind through the climb, I invite pain. You'll never hear me, bitch, nah, I don't complain. Just gotta flip the switch and you can go and obtain anything you want, anything you need. Your mind's got the key ingredient, it's belief. They'll deceive with the negativity, but I just slide right by that energy. Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 go. You got a mind, but even that could change. You could flip the gray matter like some batter in your brain. That's why they say, fake it till you. Çok ara. Ну, я хотел когда проблема до Центурио, у меня 151 Б, не Б. Попадание. Цель понятна? Yemakta tuttum agar dağı. Есть пробитие. Вижу цель. Гусеница едва держится. Дальше не поедем. Гусеницу сбили. Снова едем. Пробили их. Ha çıkar ya.
сейчас все-таки не касается расстраивать. Мы их пробили. Ой, я баба ходил, я идем, дай. Сейчас, шурам же. Свет, где ты же зал? Ne jako już gry. Готов. Пробили их. Значит, Namazana baba. Başa mezana baba sana mezana. a może dobry? Dobry. Tira mega te garreni kasvetiri. Ему hiç yanmadı. Destavzem bu. Мы их пробили. Tira bin arası derim ki. Muzriya rafting. Цель ясна. Захвачена цель. Давай издеваться, короче. Движение невозможно. Üçten sonra Пусть gidiyor. готовы отставить цель. Ну, Конечно. зато Есть попадание. Мы снова в строю. Ay, polis harbiden. Baba hamına işte. Me buraya. Armador. Zabija go. Brojno.
معقول نشد. سنیپر زن می‌پرید. یا نه ترى شاين رسمت ما Ya dostlar انا ما استرجعت كده Allah diye dostlar. Falcao polski باشه ریاد میکنه طرفای مدل فالکو ریاد نمیکنه فقط تنگوش ریاد میکنه شیکیده باوری که دیگه خالی برو اومدی Urus زدن Urus یعنیش برو یک زن 444 داری جورتن سیه یک زد که این بیچاره خیلی یک پنجارش کردیم فیلوس را کم فراوید نمیکنه میشه یکی خالی همه وقت فراوید میکنه سینه مزه ده باشه یا
make it A. And if you play командирът огнетушитель نداشتن؟ نه танк ҳамон омад, он танка интересни наёфсодем худунда. ПТ чи ПТ монон ПТ намефура. Ягон таш. Бабахам неинтересно. А тяжу чья интересно? Бёррене черон теравеоно. Носорога. I'm changing who I am. I'm making a new plan, rearranging my life, and I won't look back ever again. You ain't see me activated. You better hope that you never see me agitated. I think about my actions, plan them out, evaluated. That's how I end up on the top, man, I'm calculated. My mind's a weapon, my body is the engine. I'm never second guessing, I just do what I was destined. Cause I feel I got the blessing, persistence and obsession. That's how you keep progressing, I already learned that lesson, yeah. I'm changing who I am. I'm making a new plan, rearranging my life, and I won't look back ever again. You can't stop what's moving. You can't stop what's moving. I'm changing my life, and I won't look back ever again. No fear, see clear, you deserve to be great. I know it feels like things get in your way. Push through those walls and the others will fall. Sit up
تو بجورا پراجه تیرا همشه I'm changing my life and I won't look back ever again. ملک خیلی اخته دا چی دا گوره یا ایساب ملک خیلی گذاشت که ایساب که نشد خلاص قد بیاین پته نداریم باید نیکم زدم شب 6 سال فوگاس خطی زدم شب باید نبجوش دیگه 27 تا باید کنین همینجا بودیم یک پلیس رو کدیسته هم بده اینی میجه این برنده استریس بده میشه به میساف تگیر من میگذارم تایی چی اینه این رفت تگه ایسا دا اینجا استریوه کی بزنه هیچ نیسته یارو ما Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. بابا کامپرماده هیچ که نمیده این گریل ناس به نمیزنه شب کامگی میگوشم تا I've been doing shit my way, or the highway, and in the driveway is a nice range. Cause I'm trying to live life right way. Never hit the bitch, nah, I don't complain. Just gotta flip the switch and you can go and obtain
یک ساعت که نمیکنه که یگه میزنه شاید آبه من امیر سوپرگان کاتگوری دارم 1390 تای باشنی مازاده رادیکال باشنی من شکست دادم نه بازی هم پرکوله سربرو تمام میشه بازی چی فروش چی فروش نه خودش 4 5 یا 10 کردم چند کردی باید ادمیت کشه ها 90 پلوس کردی 90 پیروز بود او باید بگرد که زدم فرومت بازی باید خیسته موشه کم دارم باز چند قضا دی باید 4 قریب زدم 1,500 سوی من 277 دنی بدم یا تیر شما از دیگه تیر میزه دیگه 2000 باید داره 277 قطی 1600 اسری نیورونش 60 داره 1200 اسری نیورونش گوخه ایگرا که میبینیم ده خمروینه خطی اکا 1900 اسری نیورونش تو فکر که ما بکه ششمروینه خطی میدونم باید بسیار رو میگیرم بایده لیونی که نومری 001 گرفته بود و همون لیون از نیوکلی من ایردونه چند قدر سریبر رو از خود کردم 6 میلیون سریبر رو از خود کردم فقط بازی در همه بای کامپلکت ریم کامپلکت ریمون تکنیکا 89 و 96 شده اتمیتکا من با هم دست چپ بیرم با یک فهمت من همین اول بوده سیمت کم تر همین اول بوده شما سیمت کنه اینشتا من پیتیوشم گریزم
زدم جزانه میلتی چه تاک زدم هیچ کنم میزنه شو تشیرا نیپرابیل نرسید مدل پراتاتیپ ضرورتش بیو تشبیه بیو ابشتنا ما یک بگذارین خیلی شما تایوری شما بگذارین و گذاشتن گیره شما تیر زنم ما میگذارم تا بودیم دستی توپ نشته واه نخدود میشه بیا اکشن گردن رو این بازا сделаю я сам. چند قسمت کردن خیلی؟ بسه وقت استریوی اینجا دیستیم یا X اسوی تقسیم استریوی این اینجا اونه و او بارا سوید نشده شد اینا بسراتی خیلی وقت یکشی موضوع کی ama برای کی سویت کنم دارشی ایش انا اون پاره سویت کنی اگر بیا من قفا میرم پیش استریوی میفرم مکانه برو تا اونجا سویت که اشتو بینی یکم پتیمنت نشده با شما یزنم نمیبینه بزا $5 اشتاسی بشه میرم موزی تیلوشونه لیون بزنم بولو رویم شما بولو طرف که پدنیت سکنی هم طرف شو به اتلیکت شوانس شما رفتن گرم طرف بولو پدنیت سکنی من اسمیت کردم تیر میزنم نمی رفتی نکه اصوما طرفی بولو گریزیم منم کشتم برا کشتم؟ اوه این پره زدم من جو بولو نه بولو قدیم از سویت کردم من شما گفتم اینی بولو گریزیم چند قد سویت کردی؟ 7 تا آفشی کتاک مطاب 8 نگاه کنیم من 7000 کارشی سویت کردگیم آفشی بسنین سه همون 4000 رون زدگیم و کتاب کدگیم 7000 اینه کیم سومر نیورون 9000 نشون دادگی ایمده
91 چند شد؟ من اول سوپر مگا خراش مستر میدادم یکی نفونسته میدادم من نه 1000 سویت کردم شما سه کسی اوکی دا سویت کردین 7000 سویت کردین وزیاد دکس کردیم کارو شما میدین من زمین ما اومنی از آنم شد رفتیم من نمیدونم من اینجا میبرم دا حرکت بکنم 91 و 32 شده 3-4 با دیگه هم خالی بوی شوا سلوی گروه ساعت که 12 تیز گرفته بودم اینجا آماده یا بابا خیلی کنار رسون در لیاپارد دا نه تاو بره بابا خواه
тирои гу хали нереальный, фантастический задестан. Е бер байнам хатапа давидеса задум шо пробит кардам. Бурасу. На бахая ответ ту кардам шо. Бахая мен расмота. نمیزنم رفت طرف سیتیو میرم نمه ای باید دراتش نگرفت نفر اومده گفت میتیم میشه این سیتیو خفش ندارم آده اکه ایک ما از اطول کت شوام موزه نمیشونه این همیه بزه کتو بزن بزه هر تیروش زد دم در دعوا ادری او تیر زدن همش بزه هر تیروش زدن که من через каток задум шо. Маем каток задум шо ами азанаш ҳеч канада дестай бо. Мади каток афсос кард бо омада дадесиям. ویا بول زینده بودیم کما و تپیش کردم خدمت افتی کارم یکه ایک ما تا رزرو سر نمیگه؟ نرمال نکنیم نمیست نرفته اونجا اوران هم کنیست خیلی آخش رو زدم 4300 4 چند دای برای 3 متر کش 3800 داره 3800 برای نه نفر اومدنش 92 خرید 91 شخص نشده Projeto já também queremos dar para todos agora que já mudar aqui reserva certificado. Vou ver uma projeto já certificado cada um todos agora. Mas que chama o tempo eu mezane.
تابی چقدر همین ستیتو هنه درگه یه بیر دفعه بس قطعی بیزن بگیدم خواه ایلیونا بگه که شکم دن Greza Caelso. چه بده؟ نول ده بده. ما یه 5-6 دقیقه سکس باید درآمده. باید نباید مشکلیم یا که باید میشم. نگریزه او نایت خلا اوورا شاسته به من لخای Hai mana pada tahanan Trita para London شاسته به نگلای چی افرا پسکات کردن صدا افتاد نام بچی بزن یه 5 ممکن غلطی داد
Окей, Экма. Бузя тамошо доред? Настоящий нагибатор года Бузи. خفهم بیاوزی میزنه گفتم همی خیلی مزد می استدی افشو بریسته صداقة пересветит میکنم میزنه یه خلای چیه Наводчик контужен. Разброс увеличивается. او زمین بازی باید بیتیم اکتا چرا این خطر شد دون بنا بسته چیکو نکد استه؟ Движение невозможно. Локомс восстановлен. یه سه میزنه شاید پادش Arda çıkıyor burada. میفهمیده بگورم Hadi. اوه این کنج زده سه شاید اینجا داره سهی نسه دا تیر نمیزنی همون جای دروغا واه Güzel bir یه سا آی پارش بیا بیا Arda çıkıyor karşısına. کدی ده یارتا از منطقه را نصف سلیچات میکنم یک شش از همه برای که یه سه میزنن نگاه که یه شن نیدن من در 1000 رو ریخته گیم من 50 به خفه نام اومد کو گفتم حتی 1000 رو میگرفتم زور میشه همین منطقه رو از بود رو یکنه مکه یک ماه رکده آه یه زنه نصدف میزنه شد او سوید نقدر شه ماسکیروفاش دروه یا ای همه ابزار سخت شریدن ده میدونی نه؟ Abzor doğru no sıra no şans vermişim maskara doğru. اوه هم قشو زیبا Просто akıl vay falan da gabarit düşmanı ama abzor.
نه مانتیکور برای سوئد بسیار مانتیکورا میگیرن یکم تستالیوت زدگه مانتیکور شما و بیش سیر زدگی 18 چیرم پرایویت کردگی دی لیون مونه 23 لیون مونه اکو 3 لیون داریم حتی شتیر زده تمام رفتیم کنیا دو گوی دیگر مخالی شود سیمیم شامه تیم هر روز چگاه اکایی بنایم با تروشش برو آمدیم بوزیمان ساز نرفت ها؟ خش نمیدونم راستم نم هستن شما لیو نگیری سگیه نه فیلمیو نه نگیری نه ما 7 میلیون پول مثلا 20,000 سوابود نیک در تیلو اون هم اچه اخو میتیم 18% برو آمده است نگاه اون 50 رو گالده در گریتیسی هم شد بیا بلند چیم объект 780 хай стоит техника. Не, ба дидам. Чия? نه اپنه 8 قدیمه پارتیادا پول نی برانی رو بندی تکنیکه یا باز خط دمه با خودن میگن آرتیکل گریز شیطان نکشه اوه وای میدونم تنگال ترکی دمتی صبح نه کوئی سوز نشده یکی چی هم ایستی پافتگه ایستی های جنگ نمیشه Fechou? Ah, gente, vai tudo aí. Ai, para aí, Leon. Não, tô batendo pra mim. Fechou? Na lob.
باید 10,000 یورو رو میگیریم وارد اتمیتکش نمیکنیم. 10,000 اینجا ریسکات زرس بک یا فکر بوده. شرکت بوده شانه آرتا سه دقیقه نیمی اکران های نیم نه 80 فویز اکران داری سه نمیتوفت اگه من سومر دیما 7200 من 6500 نشون میشه دا اتمیت کدای سوپر است کاتو کی زدگی من چه اونا کدیش سومر نیدا هشتاد سه و 72 بود ریتینگم یک میلیون اتمیت کنه یک میلیون یک کریم فویز دیگه ستویلته و قلای چیه؟ چی با؟ رفته شانسده آیا میگه تی شخ موندی میگه رفتی چی کردی میگه زدی میگه البته برای همونش نوع خون نایز بود سفر بدم با نبینم 48 فویز بابی دادر ساغر 500 باید را استویلته قدیم هستیر نداره خبوری من داره اوه میگه شانسده موندی میگه شخ رفتی زدی 93 نه بود نكتب بويك فرحرف معلنة في كذا دادم قدام خالي زاني بيشوا الحين ينبو بيه
یگان چی ندارم که سوید میکنم شما اگر یکی بیان سوید که نشونه زور میشه یه سیستم پالونگا دارم من همون رفته سیعتش یا پته ایکی کسی هسته تیز رفته من همون سو ای طرف استوی هم پد نیمت سشن استیم بسا دفترانه ای روی کجا رفته استوی تو آرتا هم سا تیر شد سوپر کنیم و ببین خودم خیلی بروی گو و این داشتم بودا یا بی 700 روما گرفتم آرتا گیریم ها نبرو اومدم اینم که ایستودگی نمیخیم طرف پشتی زدگی تمام یه بیشون کشتم سوپر کن از همون امریکس فامیکس زده استیان نشو برا مویا نام چگیم که آرتا برای دیتیش هم میرسونه فهمیده نکه آرتا بود مویا زده استیان میخیدم شما ویران کرد استبه 20 سکونده بری زیرت بیان من رفتم گفت شما نه شما 20,000 بکنه نه اینجای پته میدم ایستون پتهش نقطه بزن خیلی بیا بچه بینم کارش با فکرم که جوری تانک دکو کتم زدگی تو نیسه اون نمیگن داری شکنم 406 کتم زدگی اولی باید همونجا برای چه اینجا بیام بیان ببین بشین خط نمیریم برات یه چوب میکنم پوچ لیون میزن باش کنی
Znači grezmeten u rozan je tako. A bedni igru preigrali za A vas. bednak ovaj... No u rozan nameten da ljubaj duše. Nabru... قریب سنگ همه زدم میکفیدم ما باید 2 آدور دیگه برو Yok kendim xeydem xeray ne cıxta sveta islamış kadar. Arda mesela baba. همه ایکس بی فول های Narah naş kadar. شست یک صبح کوینه Kazan. درسته ها؟ نولو از 10-28 فرو ما نه کنه سه یکی نیم در کره یه روز تورنیر باز داشتم قطعی به وقت حکمت یه چی آخری سکسه زدیم در فیلم ازدار بای دیگری اومد بای دیگری در اومدیم یکی ادمینو یکی ادمینی دورد تانکس نیک تور که چی انگلیسی خطی تورنامنت نوشتگه 90 تورنیر 90 نوشتگه کم کنه تایمات اومده تورنیر دا ما قریب میگفتم ویلیام برو میگفتم آدم دیگه که زپاس نمیشه ولی یکی میبینم چه یکی تورنیر نوشتگه چیه پریر میکرده باشم همه دارم با ایشی گردی کمون دایمو درماد اینمی سپیسیالنی باید میبیاکو مدروی نفتمیر مدروی باید ایگراپی نشون میده کی درماده گیه انا موجه درماد 55,000 کیلو بود. Organizator World of Tanks نبود. دعوا میکنی که بوزینگری هم چی پرنگی من؟
سيدا كيف لا يشوف ما يشوف سيدا نارس فوق كافي ديش يعني يورو نمیتونیم یا اما پازیشن کشی دیگه بازا سویچ بازا تیر نمیرسه چه اتمیتا داشته؟ برنی پرابیتا این با کجای مقولشه بیا کار نداره خیلی بالانه گرفتگی هم باید tam nie widzę, jak będą durła, bo słuchajcie. Dobra, się mam słuchać. اپاس نکنید چطور نه بچه همه جا دیدن شو لیونیمو با همه جا دیر شد
بیان هم بکزنم 3800 صدا بیا خفه حمید رو Ty taş üstünde yat edeceğiz. O ne zaman hatta? Çok fazla. Bize git aşağı. Vah alfa yapış kadar güzelmiş. Hayda همونجا yaşadı be. چند خیلی بدورا ما در فول میشم بایسته زور تسر نمید اگر روز فکر کنم ای پرا آمادم ده اگه تیر میزم یاگا Yaga tipravita karşıya biliyor muyum? نرسم من снаряд ندارم. بیا کی زد 4 سرگانی گو زدم شاید شروع تشید کردیم زیاد 94 نامسه هجده تا ندید 18 تا تیر زده گرانی امرس درام دیگه تو تستولته من حرفا داره کاکا فای خودی زسته و غلطی گفتم چیکار تا بود 9000 زدم اگر من وجودم این بود با فکر میگم هم شخمت زدیشون فقط اگر مبرید کو هم بودم مبریدن یکون چی نمیگفتاد در پروتی مرکه بختیار هایی کیه؟ نه مرده نه در درزیوم هم هست اینو صدافتون ایرشون برای سفر دیگه دیونا کردیم زده میرم 8000 اورو میگیرم اگر 8000 سومر میکنه من میگیده چی میشه؟ بکشم این کرد یک بار هم طرف ایسره و ما ایسه میرم یک بار میرم یک بار چی میکنم بگذارم میرم یا نه؟
نه 48 پاییزه 44 پاییزه نیشون اسکرین میگیره که ببینم خواندم میشه من اسکرین کردم تیری آرته 1100 زدک من ارتاکا نه میدونی کجا زدگیه؟ تایی باشنیه زدگیه ای قفا تایی باشنیه زدگیه ولی من میگذارم میرم اونجا بیان هم تصویر این خودی هم وقت میکنی دیگه باید اکن سرلی تانک ازنم نه 140 زد короче ده تقسیم کرد سویچ ها حتما کسی که 140 نبوشه آگنی یه پنجه من گیره مثلا اینجا براتون زدم خیلی دیگه نداری الان رفتیم هکنی مزور شد خیلی بطی زدم تمام دیگه چه چقدی میرین؟ خیلی باش یکی دم رو یکی نداره سویلی هستی بوجودش کن رو 5 دور اومد ببین رفتیم اگرنی Hi, welcome back.
свечи, что там что вообще. Пробитие подтверждаю. Пробитие подтверждаю. Движение невозможно. Гусеница разорвана. Снова на ходу. Движение невозможно. Да, Гусеница автохаты порвалась. шалят. Движение невозможно. Гусеница разорвана. Все, мы снова на ходу. Можем ехать. И черт, от сигматы двигатель пожар мешал. Мы их пробили. Мы их пробили. Дальше не поедем, гусеницу сбили. Гусеницу Ben de ete duran medine da dediğini adamı. Nihayet. Oh. Ne MX değil para bu. Когда мы сегодня тебе? Ne hayır. İsmi ne şey? есть пробитие. Tirium neresi de erişip köpüş dışarı çıksa işte. Если Африка еще.
STRV задан ki. Цель есть. Артем gidin ha. Есть отмена цели. Есть попадание. Артем arası. С этим покончено. Buraya gireyim şartı kasa. Bir narası oldu bahşiş. Наша песенка спета. Narası oldu. Bir dakika bir şey. Statış var durumda o. Galiba asker bu da böyle değil. Statış var durumda. Sen kaybeder. Such traf var beş. Evet, namından kim var? Jak minut. Rafta papali namından şey. Rafting. Arrabat. Dobbiamo darsi rostro era macai, come ti senti? Però sa qui informazione. Sunara merasi dasi centra. Adesso non passi.
که نمیزن. مجید نشون سویگنج هم خوب زده ایستم. یعنی تمام لیون ازت اون باید تا دیگه ریبر سویگنج خوب زده شد. یا tamam bu bir ay ameliyon azan iki arka yakıştı. Tragedie am asta. Gati di una delle che mi bere cercando da non piace che andata. E vai a stati vai. نمیشه باید صدف جمع شده
to мене ну маскру качать на когда я могу. Он не там центр сверху что еще. Gab neste برگه میگه کار ندارم راو جنگ زیاد عیس میرم جان Amerika فریدن میخویستی به بزه فوگاس موندگی در ززه میدونی 600 زد با بزه دو تیر زد راست موندن دو تیر هر میشه راست موندن فوگاس برای چی مونده؟ برای کی مونده؟ چی سوالش میاد؟ خود لیون قطعی همینجا بیایی اوکی قطعی تگیری کو
User joined your channel. Доброе утро. Dobry noć. Маю справку на войну. Маю справку на войну. بیا یک نبرم از زن اینی اخی پدره خفوی ما Командир контужен. Видимость снижена. Гусеница сбита. Движение невозможно. Можно ехать. Гусеница сбита. Движение невозможно. Гусеница восстановлена. Можно ехать. سه از او میو من اوشت کرد بشم پیاز میگیرم چند قف رو من چند قد تیریت کردی تیریم بسمه درست دو که تیری گریل دا گریل از رو اشتر داده که میاد ایران دیگه داده من کنه بیدم چی تیاز همین دو پاش میام. Boy rafte oraya. Ya biliyorsun. Ekşen. بخا راستی روز از میرم یا بخدا اینجا یا تشت اینجا میکنم میگورم میزنم من کیف میکنم Oh my god میگم مونه شده میرم میزنم Arta da qualcosa da gasare nervi. Non vede, jak se denki dirte da anche io.
сервер ҳам хел сахт чикада ҷиқидаги буд. Мақсад копировать кард, ставить кард 32 ши чанд мешад. Doğru hiç olmadı. Metron bezeyim de ne bezeyim? Bezek dediler, bezek dediler. Ya. Bir katalog zaten şart neyse. Серьезно? Это уж которая... Ana, это же не за моя... Beze, Katalog şey beze sok. do puxadora. Do puxadora. Kayık mı? Siyah kol. Yine iyi vezeye katalog zaten. O da iyi soğuk kadar bir kadar. Kato da mı? Ne? Xayl nishon میده که چیز که تو که مزه دگیانه که سومار نیمرونده ایسا اونا کدش تا باید ne? Сейчас свет выгнем. Если не гам петли выгнем. Bak bu kedi. Tullo aumentare. Grezi. Miałem siała. چند زدی بود؟ Sä zor şey. سومارکا؟ Jak dám, že zapneme a tvoje změrami pani mi. ما برو اومده موسه Boyum oldu ne? Çok doğru uçak. Bakayım hangi ne olur desin Uslan David Karol. Yukarı. Hangi ne olur hafta ise şu
Oyna. Adımın Yami pas. Ma vuramadım yine. تیاره رکو اکیرک شاندا غلطت متکی هذا انا هذا اشتد حکمت Kaymat خوش بود چی؟ تکنیک نگیره نکن نشست yani. Changing who I am, I'm making a new plan, rearranging my life and I won't look back ever again. You ain't see me activated. You better hope that you never see me agitated. I think about my actions, plan them out, evaluated. That's how I end up on the top, man, I'm calculated. My mind's a weapon, my body is the engine. I'm never second guessing, I just do what I was destined. Cause I feel I got the blessing, persistence and obsession. That's how you keep progressing, I already learned that lesson, yeah. I'm changing Oh, who I am, I'm making a new plan, rearranging my life and I won't look back ever again. You can't stop what's moving, you can't stop what's moving. I'm changing my life and I won't look back ever again. No fear, see clear, you deserve to be great.
Golaio. daí grava nada nem grava na piscina. Aí lembrou nada de gravar. Post não dá isso não. Nie bia, ta odbicie tam obicie, że to fajlo, tanka, bo kada designik nie branie. Meu que pau. Też mówię, tak. Można, bre. I tak, idziemy do szkół. Baba Haydar orada. Hoşuma gidiyor. Ne, onda şakir xuya bia ki burumada niye branya reje bu kadar var mı işte. همین تای خونه آرتا زده سه بای بسو. Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 yo, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave. To the system, I don't wanna be a slave. I've been doing shit my way, or the highway. And in the driveway is a nice range. If I grind through the climb, I invite pain. You'll never hear me, bitch, nah, I don't complain. Just gotta flip the switch and you can go and obtain anything you want, anything you need. Your mind's got the key ingredient, it's belief. They deceive with the negativity, but I just slide right by that energy. Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 go. You got a mind, but even that could change. You could flip the gray matter like some batter in your brain. That's why I say, fake it till you make it A. And if you play that game, then you just might make a change. Rearrange all the bad to okay. Take the worst thoughts saying, turn them to a game. Take the best thoughts saying, put them on display. On repeat in your brain till you're feeling no more pain. Never slow yourself down, you can do some more. Push past all the pain and you'll find a door. Open it up and finally explore everything that you thought you could never do before. And even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 go,
Saymıştım. Böyle proje tutup bayına çıkıyor. Zadım şu. Güzel, tamam girelim. Tel tamam girelim. Bola öyle bir kahve içine diyor. Яка сачанта. Сачанта наша. باید برای اکشن اشتراک کردگی و باید اول تنکا بکنه باید چند باید باید نه ما اکشن دارم نمیتونشتم که برای چی نباید بوم 14,000 نمیرسیم 14,000 چی ده؟ ناموس آکسیون بده ما دیدیم کانادا میشه یا سفر مانجو نه اون صحبتش من پسنت میشتم چه نبود برای آکسیون بده من تانکا اینه 170 بگیرم میشه اگر 170 دوکامو خیلی میگه ما هفته دیگه روزومت فرم بروم برای بیکا دیگه تایم ساعتهای هفت میبینیم که های خودن ساعتی 12 بایش کنی نرمال میشه نکم باید خانشه شدم پلیس بود در پورای روزه که میشه مامیتوی که следующий بایش باید 6 minut پیشه 2 minut پیش در میشه به سال پیش بایش میکردیم داو کلام اول دا وقتی چیفتیم بود اول دا می زور بایش کرده بودیم همه کلان دا چی بوده توپ دا بودیم همه چکوکا چی توپ دا بودیم چیفتیم دا بودیم سردیم اخیر دا همه را ویدیم بایدون آمد игроков охир слабый будет.
Baku u account هم برای چی بزنم اکنی چی مقصد او account خیلی نیسته نمیکنم مقصد خیلی دایه هوا بود نکنه میشه основном дایه میدونم Peotera Peotera I bachat Dice baba bekçim zaten Dedim bachat da bak peşi zaten ne dedin o hani puştuk mu اینجا da poziția, bă, da, ninja razada. Na, cred că ia poziția asta. E broia de țirului pe Oliva sare și mă care domnul meu. Я мараска ёбана вроде пиздец. Ай. Леона Света. Что-то значит.
başka derse. Ha, diğer klanda. Kara GK Neyi vay? Bu da tam çiçeklerine çıkarılma bari. Ama fırsatmış kime giren ama giren. I can feel the blood creeping up from the heathens. Got Ay, will, tabut got fight, bulmamış. got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed them. If you're coming for me, hope you're ready for Oh, a demon. I nice. got eyes in the back of my head, I'm Bulamadı. seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding from the words I spit. So Mara, sharp, GK so bu tabuda freezing, ne so ki ma cold, kanser ya behold, frostbite çiçeği they ma feeling. I can lan. tear you apart or I could go heal them. Don't believe in fate, don't believe in ceilings. I just need a taste and my mind starts feeling. I don't pace myself, I grind on kneeling. Got lust for change, I just love the feeling. I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times. Cause anything worth doing is a tough climb. I ain't gonna give up. Got too little time, I'ma live up. Head down, push forward through the tough times. Cause anything worth doing is a tough climb. Cause I'ma live life for the fight, yeah, I'm here to get it. I got drive, got sight, always have a vision. I go by at night, I be in my feelings. I'ma be fine, need time, and I'll soon be winning. I live life for the fight, yeah, I'm here to get it. I got drive, got sight, always have a vision. Same atleta girip da projeto. No, me girip. Ne ya bacheta. Bejado lit now dim shadura. Grill pizdiç. Trzeba switch nie wypadał.
Uğramaz. Зелено вообще нет. Oturdum ekranı bile. Kołka ci. Снаряд, уже серебро надору. 20,000 серебро. Охрененный бас. Чашмо махнавш. Mama, tu vou já no rumo.
Попадание. هیچ خیلی شده حرف سرسده Попадание в модуль. چیه بخیرش با بخرا 200 چند اورو بس разве это нормально? Е5 спокойно, ты знаешь, чекана знаешь. Мы их накрыли. С этим все. еще дешевле считаю. Фиксирую цель. Есть отставить цель. Машина уничтожена. Да. I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed them. If you're coming for me, hope you're ready for a demon. I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed them. If you're coming for me, hope you're ready for a demon. Muere, ¿no? من رفتم خیام بای
Айли он даим проджету зурай. Проджекты, конечно. Ясно, ясно. Сразу все позиции занимаем. Теперь на кадр. Пиздец, блин, блайм был этим пидоразом. Окей, Hikmat. Давай, сейвом, что ты? Devam solo zaman girişim. Ben sevmiyorum. Vegan. Sonunda. Usul tara. Belli. Hadi Çiğdem Kaya, ve to gidiyor biga aslında. ha. Ha? To biga. Mahallamış. Projet torna da ne? User disconnected from your channel. Orası çok. Попадание.
Красава. Brahma, proszę, nie gadał już. Nakşiş. Нормально. Мазаным шансы да элбези. Не, немає, не знаю. А просто урон да. Холтон Паричи. Aynen ya. Kramboy. Конкретно холод. Касе давай навис, чат да навис завод. Jo هستم یا میخوام یا اگر کسی باشه دو بزنم که چطور جواب نده دیگه. Да, рандом. Поехали! Чего? И команда из Сахапаньку. Ну, масырфыка. Daha dakika ne fayda mı şansı? Çorbası dediğin şey çorba yapabilir. Ninja Türk'ünün Heybesi Sam. Name benim Sam'da. Önce de vay. Шкодаю. Шкода zaten.
О, грил зада натунист. Грил да болай. اجازت بگیر. چش. اجازت بود. Hamısı şkoda en bexsən söyle. چقدر اترام بزنه سوید نمیشه. Namus tabi var. Ve Попадание по модулю. Леонида задал. pizdet detaliye onzad ya tazad. Vay grill arte moja tirka. Leonida svet bزنم. Vay skare söyle de şöyle. Ay pişti domama. Kaynak işte. Leon. Namus. Накрытие осколками подтверждаю. Цель подбита. Artara traser kaçırdım dedi. Ne? Tam 10 out punch kandidat zuraya. Bля. Drone nazada mi boj.
Nasibuna gidiyordu da bu. Artar öldürün çan kazandı. Ya tiltlermiş. O digarisha yasada pange yazdı. На серебро, на куваты Уже спокойнее ночью, а? Disconnected. Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 yo, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave.